sidaan u weydiinay iyo sida wax meesha loogu soo qoday waxbaa kale ah. Guddigan waxa waaye oversightki xisaabtankii waaye. Horta hadhihina muxuu ahaa maxaas nala weydiinayaa? Hadday tan wasiir dowla wuxuu yidhi mabalis weydiiye waxaas waa qoran tahay. Waxaad meesha ku soo qorto dhammaan kaadan anigo adu waxaad ogeyd baad ayaa idinka dadka weydiinsa sidii nala joogay wasaaradda. Waogay guddiga difaaca fulin. Guddiga difaaca wax badan oo ayna xaq u lahayn inay ogaadaan baa jira haddaada la socon. Runtii wax badan ma yani isfahamna horta wax badan oo hadda fiiri wax haddaba wax badan oo aniga ogahay oo wasiirkaas aniga loo sheegin baa jira adiga iska dhaafi wasiirkaas aniga soma waxyaalo badan oo xaq u lahayn ogaadaan jiro wasiirka gaashaanu may weydiiye hadii weydiiyan waa ugu jawaabo marka wada shaqaynta dhinac kasta ugu shaqaynta laakiin xukun toosa ana wax hoos maada wasaaradda wasiirkaas aniga sharciga laga hadla ururkan birjaax waxaa ka timid 180 qof anu ma aqa meesha inta hore aaday mana qaameeli jiraa ma garanaysaa sababta ciddii sirta laga qarin laha anagu ma nahin mana sheegaysa operation aad maanta qaadaysa iyo brito laakiin waxaan ka wada hadlaynaa wax iska ma garanaysaa standard inta badan waxaanu leenahay tada labaad security clearance aa leenaa anaga xildhibaanaana subuub inta geeya xerooyinka geeya ayagu xusha qofkay rabaan xusha ahlusunna weeye heblo weeye fatuud weeye is namadha waa ku jira tababarkaan ku jirnaa ma gaarin miya bas okay raalla faahin ka bixisaan meesha ay ku dambeeyeen ciidamada isku dhafka ahaa ee laga soo aruuriyey qaybaha dalka oo kuwaas oo tiradooda dhammayd 450 oona loo bixiyey birjaax meeshay ku dambeeyeen ururka birjaax. Waxaad warbixin ka bixisaan qaybta labaad tirada layli saraakiil ee tababarka dibadda loogu diray iyo waddamada ay ka kala yimaadeen soona qalanjibiyeen qalanjabintoodiina halka lagu meeleeyey meesha lagu meeleeyey. Saddex, ciidamada dowladda saaxiibka la ah saaxiibka la nahay Soomaaliya ay tababarka siiyaan faahfaahin naga siin kartaan iyo kuwa locally aan xerooyinkeenna dowladda lagu tababaro. Waa imisa tirada rasmiga ah ee ciidanka xoogga dalka Soomaaliya guud ahaan iyo gaar ahaan labadii sano ee ugu dambeysay tirada tababaray inta la tababaray? B, qaabkee lagu qaatay ciidamada markii tababarka loo xareynayey ilaa iyo haddase see lagu qaataa? Ma jiraan qaab gaar ah oo u degsan xulista ciidanka tababarka loo xareynayo? Cidee si toos ah uga amar qaataan ciidamadaas intee ka howlgalaan ciidankaas? Leeyihiin xerooyin ama ma loo sameeyey xerooyin ay degaan ama degan yihiin hadda? F, dhallinyaradii sanadkii lasoo dhaafay ee lagu qiyaasay 2000 ee lagu sheegay in la ciidamaynayo waxa ay wasaaradda iyo taliska ka og yihiin arrintaas iyo haddii uu jiro heshiis lagu qaaday? Ururkii birjaax haguu ku dambeeyey. Ururkii birjaax ee soo aad ka hadlaysaan hadda 27-aad markaan hadda galnay sektorkan hadda aan sameynay meesha dowladda sameynay 5 batalyon baan isku keenay oo midba nusnus yahay. Ururkan birjaax waxaa ka timid 180 qof anu ma aqa meesha inta hore aaday 180 qof baa laga helay. Marka ururo kale oo sidaas oo kale isku darnay kulli wada hafaafkan ka baabi'iyey hal ururka 27-aad la yiraahdo waxaana degan yihiin dhanaan baa ka soo saaray. Waxaa kabtin ba mana qaameeli jiraa maya hadda wixii jiraan kaaga sheegay.
وحكي عليك اللي ماشي أبو فريد ضد الله سبحانه وتعالى سبحانه وتعالى سبحانه وتعالى سبحانه وتعالى سبحانه وتعالى سبحانه وتعالى حكومي فكر كان يقول ان ربك يحبا لين نك باهيد نغيمن وحي نسو كلين كان وزير كاشان وزير كاشان صباح مبام مركا انا وحن كنت سالي فرعيدك سراكيل بقى امك لا توبر لا توبر نمبر كيس محوية هي وحوين وحد عليك هاقا مقال مالي سر بدل او عيدك انفع سنة وهو علي هذه انا اكو شيء وده مالا توبر عيدك سيبال انت سوي انا اكو في الله طالي انا الكاهي ترى صوت تري او بريني وابو ترى هذي ويساب كقران تانا حتى انا جيالا ويبسات كقران يساب ادو مسولو تسمق هذي ما رونت أقول هذا أنا مو زين مقاريس هذا هو واحد لا يسوي وزير كاشي تليا شيء ما ما قرر هذا وما قرنيس صوت عدي سيرت لقي قرن لعنا قمنا هنا ما لو من الشيء جس أوبريشن هذا ما أنت قاريس يبرد لكن واحد ما كود هذا أنا واحد كم قرنيس ستاندر أنت بدل وحنا ولا نهتدي لما سكورت كليرنس علينا أنا حلب أنا سبوق مركز وحال ربع تلي لفتة هنا فهمت دتك الله اللي سبحانه إيه هين قف كشتو سكون الكلام التوجيه دمت بدل قبر لما واحد واحد تصوير قدر مد وحوي سؤال شو مركور اللي اسمه ديون وحي هيد دتك تبركو مقنع ترى عيدا كم إحنا ناو أرمها كلاسيفير كا أتشيجيسو وح لو خصبي هاي behind closed doors إذا الباب كنوع حرين هاي عدنا شوين تحق ولا بقول ليه سأنا وأن قبوا لأنه في قف كل كتب خو ما يصير كرتره قال يا شنو وحوي وحد شخص بانس بس كسمية مركب عيدا على سلو جين نمبر كيسو وابا خطر لكن واحد يسوق مركب حربا أنت هاس إن أنك أو جوني أفردنا نمبر هذا ولا ذكر ربا نمبر الغرين كرام مشيران لأن البادجت كبير الوصل لنا حتى برجع عوي عدي بريتو دلبان تغني وحنو لا بقول كنت باتني كنت روح أقول عدي سكتة كنت نتيب حول هذا عفمد كفيل جرودي كنت نكل وحمو قران أنت كلام بحثتك سمها وحيك سكت برجع عوي أنا جو حرب إنترنت كلنا هاي إلهو ما لباتن ولا لا درتان شغالي ده معها لباتن كوالا لو حربنا بروسس كقصو بحين بروسس سوماليات أو يركب بول قد جن إذا نيك قصة قد جن أسمه هين وده فرن مية كسب ترمنا أوكا إمي كلا جا حلا جو قروي نيك سيل عتوا ستة وحلا معنا يدت كل سوتشرة ودت كي أنت جاي حروين كي جاي أيوة حشة قف كه ربان حشة على سنة وهي هبلو وهي فتود وهي إيش نمدا واكو جا تابر كان كوجرنا بقارنيا بس أوكي رالا نيكل يرى محاوكرا محمد إبراهيم حاج محمد إبراهيم تلي وزيرك كاشان اللي يقول ريو ورغدا سوا حكو تالا شروطها الوقات السركال كإيرن كحب دو سوا دقونا نيك ربا إنو مقود وقتا السركال كالا ربا نيك ربا سركال إنو مقود كو نمبر وان الله معي وإنو سوماليا لما كلا ساري وإنو سوماليا حكو تالا مقتا يشرو ذيك حس الشيخ أو جاي وحيري سيرت هذا مركز جوادا لقادني ورغدا تلانا يغلوي غن تلان وآخري حيري هذا سومالي وجيب الله بيجال سما دول جوانا تشير قوة أو مك إنسان تشرت نحن كنا دول جبوي تشوف ما أنت نبغى أو تروم تشرت ما وش يقولي سواق له ساسا لقادا سواق له واحد يوم دم سواق من دخله شرود داسا وقلاتي وكم من دخله دول ده هاي مك لكن شو ما سواق له لكن ده هي بابون هنا عبد القادر بخصر أي عميد ما شو راه كل شو ما هي مقطع وابدنا سو ما كده مبولين عشان ما كوا بدنا نقرا أو هرجي بوتيا جي سنما ده بريج سنما ده ما كوا بدنا هرجي بوتيا يعني ده أنا كسوي دي يعني وعم كسوي دي رأي هذا مركز شروط دي بالقادم إلا هذا تليح حقوق فسيلة كستوها جرتي نبلا سرعة نبكم أحسن من جنب
نكسته الصومالي والرا أسكري واساس شروره ليه لكن فسيلتي أو شيء ويجلسه وحلا ينكر كرما نبغى نسوي قارب ما ينكر ماشي لقى قاعدنا يدوس حمر وكبر حلا بعد ما نيجا عاد كسب عنا وتجري بموتة لكن ما أنت شاف عليه بطيء على أنت شو شامع؟ مركا كرتيريا إن لو بدل أولي هذا حتى بعدي سركال واحد نقول كان نيجا عاد كسب أحد أو الله غيره وكل مركا حتى نيجا واحد كتير وضم بلم بارن توه بارا حتى تركي شروع هاي كمان واحد كم إذا هاي سكول واحد كسب بعد سركال عين بو نقول كنا أنا يروح علينا هاي مركا سالبا دي بسكو بتجاي يعني ماشي مركا تركيا الاسكواهيستا انت استر هذا دور ما نسوق لنا ولا اسكواهيستا انت نسوق انت ولا اسكواهيستا بك انا يقول كريتيريا الهاي انت بعد ما يعني انت هم لين لكن هذه هو اوجيها مدحين دلك حتى هور مري ما شكل المريكان مدحين ورجع نك بودجا يو رجع من التريجا قلبه كل حدوان ولا شجع لانه كلاسيفايد لا بقى في منطقه تحت لكن waxaa laga rabaa nimanka wala daariyo iyo kuma fudin karaan sirta goonida ee classified ka ah konten sano kadib 20 sano kadib ayaa inta la gali library-yada la furaa si waxda faylka waa la xidhan yahay laakin faylkaas waa xidhan yahay ma fahantay marka aan isla fahamno labada group laakin annaku wax ma nihina si waxda waxaan ka wadaa eeg dal la dhisay weeye dal u baahan dib la soo aamina weeye dal wali programka dawladda uu dhisay weeye dastuur wali waxa badan baa la dhisaya dhismahaasna waxa ku jiray in kalsooni labada xeelo كل ها كل حلقة فردية كسرنا هيران بقى ها واحد ده نشكي وما كسر لنا ماشاء وهيك ده بني كسره واي هاي قيد أفراد حرادة وبركة جرنال جوردن حتى أنا أدو وحمة هاي مركز لقى فيها وزير دولة أنت كلام إليه ده عشوب وقوار نور غدا لكن جوابك قبنا جواب يا جوابته وهينا لكن مكو قنعني واحنا عبرتو حان ربا سيدا قوي الديني سيدا واحد ماشي لغو سوق الوحدة كلي قد يانو حاوة اوفر سايت في الحساب تنكيوال وقتها هنا محوها محاول محاسم لوي الديني هدايت وزير دولة حويري ما بلس ويدي وحاس وقرنتها يا وفان سماع أنا وحرمنا مركب ووحي ذلك روح أبر بري وحوق قبل الأيام ما بستاجي له حواي إن نقول بحبل ويدين كان بحي أو ما أنت تليها أيضا كان مستقبل دولها أو دركاس جيستي وإن لك أنا محوها ميدانك قال كذا سيستم كان أنا يقبسي طبعا قارة هو صار قري وقص الجواب ويسي هذا نوع آخر نوع دمية كذا وزير تاكو صار قري تاكو صار قري سوق الجوج أي جواب يسوي ويسي تاسع قبتي مركز سؤال دب قال لنا وش علم؟ مركز حربة تنوى واهينا والجواب تهدي لكن مركز قن عند بيش أنا أقول رأفنا وحربة قيبت أيضا واسو مد سما كل واسو مد قيبا تنوى أيضا وحاوة جوردن واي مركز ولا حربة تسجوني أهل مالن ما يسؤالش وين كان هذا؟ جوابتي كان جوابتي واتل. أوكي وآخرنا ما كنت قلت. ما يبقاك كانوا عندي نقول روح بوكو كان عند وقتها. ما يقدر أبوه بوكو كان عنده. مركب وآخرنا يا أنا واحد جعنا لها حل مر إن أنا أول فريسة نو. فنتاس. مركب سعر كمان هذا. أوكي واي. كو إذا ما دي سألك بقول كبدنا دولة إمارات أي نوع توبرتي على بيسي هل كي كدن بيين وآخر كان وضابة محي وسيردو كلا سعطا دقالك إيو إسخوك هرماتك حرداس قولي هذا كان عايسة دحي لباتك بشي أبريل لباكو سدي توبك وأي كنا فوايين أسكري أسكر بدن كانت السنايد إذا ماذا توبرك هالكاس كو قاتي أو كمت أها سدح خساره وجيستي دجال كاس كدعي حرضة أنت لما شو إيو أنت راوعة أفر وربحين فاسن من نقصين كرتان تركوبك أجبكي
ay imaaraadku uga tageen xeradaasi hub fasaas gaadiid qalab xafiisyada matooradii iyo wixii kale ee soo raaca adigoo noo raacinaayo halka ay ku dambeeyeen ee aad ku ogtihiin. Shan, waxaa haynaa xog la hubo oo sheegaysa in xerada ay baliiliqo ka dhacday iyadoo taliska ciidanka xoogga dalka Soomaaliyeed ay ku dhawaaqeen 12-ka bisha 4-aad in ay xerada gacanta ku hayaan lana wareegeen. Lix, waxaa guddiga soo gaaray xog sheegaysa in xerada gacan ku haynteeda lagu wareejiyey shirkad gaar ah oo loo leeyahay Private Sector Security Company oo Soomaali iyo Mareykaan wada leeyihiin. Haddaba waxaad warbixin naga siisaan cidda saxiixday heshiiskaas iyo sharciga loo iskaday iyo waxa lagu qabto hadda xeradaasi. Todoba, ma nala wadaagi kartaan dokumentigii xilwareejinta imaaraadka ay ku samaysay markii ay gacan ku haynta xerada sare ku hayay ku xisan? Hor istaago, shaqooyinkeena iyo xisaabtankeena aan socono taliyaha hal arrin arrimahan Gordon iyo kulli hadduu iska wareejiyo arrinta saanadda ciidanka. Ma ka jawaabi kartaa wasiir? Saanadda ciidanka ee dibadda ka timid macnihii Gordonka waaba ka horreysay, waxaana ka jawaabaya haddeertaan xilliga dhacday. Wasiirada waa laga yaabaa inay ka jawaabaan, laakiin arrinta khuseysa taliyaha arrinta imaan karta waa saanadda dibadda nooga timid ee tirada badnayd. Taas ma ka jawaabi kartiin wasiir? Qaybta waa qaybta lixaad, qaybta ogtaa wixii la fudayaa la rabaa. Mudane guddoomiye, wasiirka iyo taliyaha wasiir dowlaha, waxaan rabaa keliya inaan idin xasuusiyo. Horta guddigan meesha maanta fadhiya wuxuu u fadhiyaa baarlamaanka, ayaa wuxuu ka sugayaa warbixin. Warbixinta aan geenana ayaa ma garanaysaa go'aan ka soo baxaya. Saa daraaddeed ma doonayna warbixin aan ahayn ma garanaysaa cadaaladda ku salaysan inaan idinka geenno. Warbixintaas ayaa wax badan laydinkula xisaabtamaya. Go'aan baa ka soo baxay idin saameynaya, hadday noqoto shaqsi ama hadday noqoto dhammaantiin. Saa daraaddeed waxaan qabaa anu inay muhiim tahay arrintan in si fiican looga wada hadlo oo aanu ka soo saaro go'aan aanu ku qanacsanna. Waxay ka ogyihiin horta waxay ka ogyihiin wasiirka iyo taliyuhu, waxaanad weydiinaysaan iminka ma jiraa magaalada. Aniga og, aniguna waxbaan ka ogahay la moodooyo, waxbaan ka maamulay, laakiin ma wada maamulo. Markaalaakiin aniga halmidaan rabaa inaan kugu bishaareyo, guddigii kula shaqayn lahaawe, wasiiradan la shaqayn lahaawe, haddii laakiin idinka laydinka helo, idinka hadday dhinaciina ka timaado, ciidan ma dhisi kartaan hadda degmooyinka Soomaaliya oo dhan ma tegi kartaan? Laakiin haddaa haysataan xildhibaanada halkan joogaan degmo u tegi kartaan? In laydinkala shaqeeyo degmo walba ciidan laydinkala hadda xagaa wuxuu lahaa ninka saylac fursad ma leh, maogtahay sax ma ah. Ninka saylac fursad waa leeyahay, xildhibaanaha jooga halkan saylac ka yimaado oo fursadii uu abuuri karo. Laakiin marka hore waa markii wasaaradda iyo guddigan ay isu fahmaan inay iskaamilayaan, aysan isu arkin laba hay-adood oo sir un kala qaadayso oo lugooyo ka shaqaynaysa. Annagana inaan u aragno nimankan inaan saxno, waxaan ugu yeerina ay yihiin inaan shaqadooda la toos-toosino saxno, hadday wax ka qaldan yihiin meesha wadada saxda ka jirto inaan u juxin. Marka haddii intaan isla fahanno, aniga maba qababa in oo dhib badan iyo dood badan iyo kala shaki badan uu imaanayo. Marka taliye an waxaa la qabaa xafaqi, haddii taliye hadee uu cudurdaar sheegtay mugtahay waa sarkaal sare oo dalka shaqo ka hayo waayo, isagaa naga og waxyaabo badan, waana dadka aan ku jiifno. Marka aniga sida xafaqi haddii la fasixi karo hala fasaxo, laakiin wasiirkii iyo wasiir dowlaha nala joogaan waana xildhibaano, ayagaan dhagaha ka jarno haddii oo wax noogu dhiman yihiin. Arrintan ku saabsan marka uu noqdo maxaa ku dhahdaa meeshaan la yidhaahdo imaaraad kuma ahaanti, marka runta idiin sheego aniga kama jawaabi karo su-aalaheeda, mana joogin hadda. Marka amidna ma intara saaray
ما أنا إنترساري دم ومن قن حكاها اللابي ما أدري ما كان هوش ثول أنا إيطالي ما وهو إيطالي ما لحد يهرب توبتي إيوه دولة إيطالي نيك ذاتك حكومي إنه ويدي أيه إيطالي ومال سار أنا ما إيطالي أنا مال سار أنا وأنا قو إن سؤال اللي يقتري أقول لي يا أنت محكوم ما قشت ود ما يقبلك سو ساسا وربح أنت عاسو لي واحد سو اللي هذا كهذا قلوب هذا قلوبك تدوار سؤال واحد يوم مقدم رئيس أو أباهم إلى كالفريشي كشان ولا شقين في وزارة كشان لك ثالث حقوق درس ما إيش واحد كذا وزارة كشان لك ثالث حقوق درس قاب شرعي يكون شقين بس واحد لباتا أو كتاب لما تجيب فكان وزير كل كم وزير دولي واحد لباتا أو كتاب لما تجيب شرعي أنا واقعنا حقوق درس ما إمر كسوق السيد هذا يوقع يعني يعني كعانك ما إما حقوق درس ما يشير شيء بلا حكومة ما كان سوق يعني ليش بلا حكومة تبي حقوق وحكاة محمد سعد بري سام وشقين هاي وزير كفنكشن بولها تليون فنكشن بولها كي دبانا ولا شقين شو الله بضع شقة بواقع أنا وزير كمر كله فنكشن لها إيه مر كلها قلب خاص إنت هسه مو بحاجة أنا ضد وقاعدن أنا أمدوري دك عنك ليش شقين وانا كسام زين أنت يوري برك تكلم عروس وشقين أنا وسبع هذي في لهم شقين تمام إيه سؤالش الوقت ما كان وحلو ليش إذا كانت المضح للسرع هي كلها هاي شوي فمشن كأي سرع كانت كلها هاي برو شقين تي برو تاي واحد كلها هاي إذا مضح أنا واحد أوري بود كريم جيرك هي المضح وينها تمورد إنك استو على شقي وزير والب يوم ما تقالنا إيه برامج سكتي أجو بو لكن السيستم في الدولية أساس ليه هاي وزارة كستا دمبا كسو قلت كتب وزارة كاشان لي أنا غير دمبا أنا يقول لكم وشقين بالعكس وشقين لكن حكم توسع أنا واحد أسمع وزارة وزير كاشان لي شرعي قال الله يحب إيو ما حويناه أو أه تليها عيد مرقود وسوء مركا أنا ساسا أفهم وضع شقين وحاسو هاري وضع شقين أميسون يداش عالم كتب وزير كوي يعني يماها شيسكا يشروا لها إذا كحوق دوك الصوماليد جيس مقالو جيس كسياسة دا قشا حتى قلي كني وبيلي كرا وحوي مركي دولد بسياسة صوغ بشيس صوغ قشو وشيس كسو سعيدة تليها والغو أسوما ووتاقا بركي قالب كي يوحي لو باهي يبو يقارا مركي باهي يبو دورتا وعلي كان مرمنا أنا كان عربنا هشيس كاستا مو صو صحيحة مركي أسو وصو برفيرنسي خوبكي وروي تانكي وروي بيبي وروي بعض صو صحيحة لكن هشيس كمجن أسو هشيس ما لما دي كرو هشيس وقالي نوع وخبه مو سو قال ما هشيس ما قال تليح وقدر سمعني ما راح هذا الشيء شيء غير يعني شرع ما تجلس تليح وحق ما راح يوشيس ميزانية ده هراء وهذا لي وتي هراء كوب لابته يعني قاد ميزانية بشرة ثالث أنا وكلنا أنا قبل سوق النبض لكن مركي فراي كوب حلو واحد كده ما يتناكم مني بدار ده يتقطع هذا هو حلو يا ورقد تقول لي انت ترى جيل الضلال اضبك مني يحل بدلي يحل وصل دري يحل الديني يحل وصل دري منه عطك مني ايضا هو اساس هدي اي شرطه سؤال كله وان كبح كبح تمام كثير راح كثير اي مرة هذا اللي يجي قف عبد الله كذا شيء محكمة عيد مرة قال في السيدة محكمة عيد مرة قال في السيدة يصير هان شرطي وحاجة قالنا محاصر على بقرة يا قال محكمة عيد مرة قال في السيدة عنك وقت يسمية لو سمية وحذين شري محكمة عيد حقوق دوسة برضه رسالة بيج هذا كويس حقوق دوسة كلية راح بوليس محكمة الله سيبك حكومة شري ما في ما كي عنك ولا شيء والمدي ولا تقدر بوليسك ما حكم جريمه تحكم عادي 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 تقدر سمت كليا اسكلا حال لوو تلا قال وحا لوو تلا قال ميشن مال ويل هوبيسي هي ودي مقله ميشن هو ميل دك هوبيسي هي نور قرتي ميل حر صومالي كو دقبي كرتما طرد ميل حر صومالي كو دقبي كرما وا ميل و بان شرع ادق انو كو دق هذيك الوالد دلا لبن دلا سادرت الوحلوس يدون كذا ولا يعيد مرض وحليه المحكمة دي اللي تري أو كلاسار أنا قاعد قاعد ناس قبصنا كيس وقرية شبلين بقى مصر كيس محكمة كي مسك كي كيس محكمة ده نقوله تري وحوا كمان محكمة ده لوك ديا محكمة ده قوامس
لكن هذا دباته وين أو لغوها يو أو ما أنت أو شفت مرة ليشان هذا دباته وين هذا أو دولة عانك أصوب أحد يوقف اسمه أحمد مدوي وحام وده هذا اللي مور دين تين تايمز أسرع أولي بإنشيت قري كول كوري سرع يسوى عي ثم أحمد مدوي هالسو الله أسلاف سنو أحمد مدوي حير واقع هر الواقع درن ثم حاتنا دولة واقع درسنتي حتى الدولة دي إذا رستنتي أوصي واجه هاري الدولة ده قالك الدولة ده كل شيء تعرفه وقارس صح ما صح أنكم أذاهم وذوق تلا صح بكرة كل ما درسين سياسة أنكم يجون أنا الشعب كان سمر الدار وانا وذا أنا مصفي وهذا هو حكمتي بس أنت رتقي وأنت كرسي ما هي كرسي دور ما هي تذكر كريدة يكمل ما هي حتى واحد تذكر قوة هاي لا يكمل ما هي بكرة إما خصيص أنا تذكر لكن رنتوا عجرت كاس هذا كاس عين وقوة ما رأي هذا لكن هذا فرماشي هذا خير مرسى مكتور رحمة هذه تصير وكذا مرسى مكو إيمانه تصدق كله الحمد لله وحير رح بلن كعقد إن السياسة أنا قل عيدك إمام إن أنا السياسة اللي ما داس كقول الله تعالى ما بلن قال هي أحمد أساسا شو سكون أفرشين ترى هذا لو مركو إيمانه ولا تجاهي هذا مركو صانه كله ما نتقوله وجد بيسي هذا تبي كأرته نك هذا عيدك سياحي أنا أسوي سلتشنا وديني وحير مشي وكذا جاية محاس مين؟ مركا محاف كوا قوم باير وين نكاسة إلى قوم الموسي ديبا موسي ديبا عنده موسي ديبا هذا أحمد مركا وارن سياسة ده دو شرطة خلافة دو شرطة عندك مو في عندك خلاف لكن هون ده عند خلاف وين هذا أنا بيرسونالي كسماي كتير مرة وان مثلا عند صح اللي لكن خلافه ليبوليه محوها حمر مركي أو ديلك بتي بابوت جواري بتي وحل يعني ما دحوج ده هلاقي سعر مقالبه وحال سوقي ماشي اللي راه بالدوغلي كبعد وحال سمي اذا حسننا قيب وحال لا سو قاضي ميلتري قيب وحال لا كان بوليس قيب وحال لا كان اللي سوقيت وعلى سكو دري اذا ما دي وحي هاين مغالدان كهول غلا يا هاين اذا كي اسغا ها حد والا كلا دري قيب وحال يري منشي بي تغا قيب بوليس تغا قيب مير لغي اذا كي ملك حوق دلك كمدا ها حسننتاس كقيب غادي ما قيبت وريجنت غلي بو غلي ما سحرت السوق النقدي سؤال انت سؤال بس حسين ما بتشوقي بقى انت عم تصور نقدي هذا كل جين ما دام اسمه لو حوضنا انت مال ولا فريسنو ان صارنا باور بوينت مع الاذنك حتى ماي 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 مع الاذنك حتى بلوغه مثل ابور ميسو حد يروح حلقه اسلوب دوقنا هي مثل دمر وكا ها انت وين ان شاء الله والله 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 كنت ما هو عيدهم شيء عيدهم كنا بدنا نقول بخش قينا هذه مكان هذا جيل كان قاعد جيل من راتنا لكن عيدهم قمنا قد يدرس كم يشروا وحكش قينا أول رأيلو جيس اللي بقى لي إنه لما كان منافقين تقول هذا قال ما أدل كنا بدنا سعودي مرك واحد قوى وذك إذا سنة إلى الله وقول بس مثلا عيدهم كسياسة بجن إلى كش قيسان الله له أو مدة سنة أول سكوا خلاص سنة دور الدولة دي دور الحقيقة أسكري قاعد وحلاق وره نفتي سهل diyaarku ah qodob kale u baahan oo siyaasiyan u baahanta in mataqaan aad la kaasanta wasaaradda wafaafinta oo xildhibaanada u sheegtaan oo gobolada u sheegtaan waxa weey oo markasta dhibta keeno ciidankana dhaawaca waxa weey ciidan batalin dhan baa degan 500 oo nin baa degan nin baa wuxuu kasoo qaadanayaa inta tago raadi telefoonka qaadanayaa dhammaan ciidanka dhan baa la eedeynayaa xoog dalka Soomaalida tuuga weey leeyahay war ma shakhsan oo eedeynaysan maxaa u arkayseen labaatanka luuha ka go'een labaatanka dhimatay ku dhimatay maxaa u arkayseen waa u leedihiin dadka ciidanka dhan u eedeynaysa sodomeya ku dhimatay meesha xoreynteed ku dhimatay intaasoo dhaawacay marka in qodobadaas waxay u baahan tahay in loo shooda wax laga qabto waxa loo shooda wax laga qabto xilligaas ay dabadeed waxa ku daray waxa loo leeyahay bulshada xilal askariga oo politiki ee soo wakhtar meesha dowladda la arko
ما حقيقي كرتا إنه عسكرية درسكم ليك استعمل توالا قضاء سوق الله قضاء بس وحده عينه بزول عين حق دك سومالي بزول ودي العقد بحق دكل قدومي درسكم بوتا قدومي إبراهيم يروى حكومة فيري ما إنه بسوق بتي بس سوق الأمر سي لواتني بسوق حل ميد بعسكريكا حل بعسكريكا تو وحنا قضي هوب لو قرع سو أقولك بحكو هلا قرع ستار كأنت سوق كأنت قرع ستار سوق حتى واحد كوجر كونتينر بود يتو تا مش هيال أو كده كده مسؤول كمان أنا ما كان يانا ودينا أنا ما كان يعني واحد قوة أنا يوم مسؤول كمان يدي. واحد اللي خبيثين ما شعر الناس كأسكار يقول. قلب كاسم اللي ترجع أو عم وسيرة دكاشان اللي فرس كان فسحين. شو اللي جرح سبب كير جرح؟ أنا لو سوق كان أنا أدوس كلمة ما كنا يعني ما ويدين عمل سام ويدينه ما ويدينه أنا ما ويدينه. أنا مش هالله ما أقول أنا ما أقول لك هذا رديس لي ها لكن أنا هالشيء كيف فكرت بالله بالي ويل كاير كا فوضى كل شيء أنا مالي لو بدلين موقتين سموقي أرث موقتين سموقي ها ها وقوه أذكرك أستان مو بعيا طريقنا وقالها لكن هذا واحد قالته هذا واحد قال لي ساد وين جدك يستاهل كم سوق هذا جدك يستاهل وين هو خبر بار يوم جدك نتاجين إن مسك عادي زين اللي بدل ولا مدي كرس خرحنا يصوب سوق خرحنا وسكرنا أو بكرر كرتان كان شاب وين سوق خرحنا وانت ما حكى لي حكى لي ساد آه وسير ما هذه قال لي أنا نبى أنت سوق خرحي وعشان حد ما ليش يعني وين قاونك سكسي ده عارف وسيد دينا يا هذا إيش كان بيل كان أنا وعروت ذو أبو ميني وقال لي إيش هو قام حكى لي يعني اسمع الأحمر ورسوا كه غرحي سما مركب تلك واحد الله باك خلصني أو نتو سنو سما أو نتو سنو أو نتو سنو الله بهي على محمد سعدي تقل مثل مسؤول في البلد يا سلم كذا تجن شو الله تقول لي ما كنت لا افرالك ايمان ما كسوق لا وقت الله ايمان سني قبوري رالو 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 انا مره هذا شوف شوف ني سركالا با و خو كن با ني شانو كلي بابليك كلي يوا كلاس افرال دت كي يي كو شير ني سي داي ني كاس وين وجهة ذلك بعد واتناس قف كل ما سحكروا هذا ما حلي ما ترى والله يا قاضي والله ما قاري كروا برا ما كديت هذا رجل والله زيرو زيرو والله يا ما دوا زيرو الله مرة نانك آه بنونا ديلنا لو دوا زيرو يا سيدي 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 سي